السلام علیکم دوستو، ٻہوں ہی افسوسناک خبر ہے، جتنا آکھیا ونڄے ٻہوں زیادہ افسوس تھئے۔ شاہد لنڈ دی ہلاکت دا سݨ کنے جو اوکوں اپݨے کزن قتل کر ݙتے، لیکن اینجھے جوان مارݨ دے ݙا دے کائنی ہوندے۔ تے افسوس اے ہے کہ اوکوں ٻئے دشمن نہیں مار سڳے، اوکوں گھر دا اپݨا کزن، کزن یعنی کہ گھر دا بندہ ہوندے، کزن بھائی ہوندے، کزن بھائی دی جاہ دے اتے ہوندے، اوں ونڄ کنے قتل کر ݙتے۔ افسوس ہے اوں کزن دے اتے وی۔ توݨے ٹھیک ہے، اوندیاں جتنا وی ذاتیات ہن، معاملات ہن، لیکن جیڑھا جوان بندہ ہوندے نا، او برادری دا، او قوم دا، او علاقے دا، او وسیب دا ہک فخر ہوندے۔ تے ایں ٻہوں وݙی غلطی کیتی ہے شاہد لنڈ کوں مار کنے۔ حالانکہ شاہد لنڈ کوئی علاقے دے وچ، کوئی وسیب دے وچ اتنا نقصان یا افراتفری کائنسی مچائی۔ ٹھیک ہے، اساں منیندے سے اوں قتل کیتن، قتل کیتن، اوں کوئی ڈکیٹاں کائنی کیتیاں، کوئی اغوا کائنی کیتا، کوئی تاوان کائنی کیتا، لیکن قتل اوں انہیں کوں کیتے، شاہد لنڈ دے خاندان دے 20 بندے، شاہد دے کٹھے ایں ٹائم 21 بندے قتل تھی چکن، لیکن اوندے اتے قتل دے مقدمات ہن۔ او سوشل میڈیا دے اتے رڑدا رہ ڳئے، پٹیندا رہ ڳئے، آئی جی صاحب کنے ریکویسٹ کیتی سی، ڈی پی او صاحب کنے، آر پی او صاحب کنے، وزیر داخلہ تک وی اوں کالاں کیتیاں، جتنا وی پاکستان دے ادارے ہن ساریاں کنے گزارش کیتی سی، لیکن اونکوں اوندے کزن مار ݙتے۔ او ہݨ پچھوں دی کوئی کہاݨی دا پتہ کائنی، اوندے کزن کوں استعمال کیتا ڳئے یا اوں اپݨی وجہ کنے ماریے، لیکن ڳالھ ہݨ رہ ڳئی ہے اعتماد آلی۔ پہلے آہدے ہن دوستاں دے اتے اعتماد نہ کرو، ہݨ اساں اے آہدے سے کہ رشتہ داراں دے اتے وی اعتماد نہ کرو، کیونکہ جیڑھی اے ہوا چل چکی ہے نا، لالچ، بغض انسان کوں ختم کیتی ویندی ہے۔ حالانکہ کزن کزنیں دے پور چیندے ہن، اڄ کزن کزن کوں مریندے کھڑن۔ بہرحال اللہ پاک شاہد لنڈ کوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا کرے۔ لوک اوکوں آکھی پن کہ شاہد ڈاکو، لیکن میں دا ضمیر نہیں آہدا کہ میں اوکوں ڈاکو دا لقب ݙیواں، نہ ہی او ڈاکو ہا۔ باقی بہرحال اللہ پاک رحمت کرے، لیکن ٻہوں وݙا صدمہ ہے، ݙکھ دی ڳالھ ہے، کیونکہ وسیب دا جوان ہا، بلوچ جوان ہا، لیکن اوں کزن کوں وی اے ساری زندگی پچھتاوا رہ ویسی کہ میں اپݨے ہک سوتر کوں، ملیر کوں مار ݙتے، تے چنڳی ڳالھ کائنی۔ بہرحال شاہد لنڈ دے مرݨ دے وچ سبق اے مل ڳئے کہ خاص کر رشتہ داراں کنے ݙرو، کیونکہ رشتہ دار تہاݙے قریب ہوندن، تہاݙی ہر چیز کنے واقف ہوندن، تہاݙا سب معاملات ڄاݨدن۔ چلو دوستیں کنے بندہ پروں تے تھی ویندے، بھئی دوست بے وفائی کریسن، لیکن رشتہ داراں تے بندہ کیا اعتماد کرے، کیا انہیں دے کٹھے رلے، کیا انہیں دے کٹھے ٻہے۔ بہرحال جیڑھیاں حقیقت وی ہے، مزید حقیقت وی آویسی، تہاݙے نال ویڈیو شیئر کریندے رہسوں۔ تے اللہ پاک رحمت کرے، اللہ پاک سارے وسیب دے اتے اے چیزیں کوں ختم کر ݙیوے، اور اے چیزاں خود اساں آپ ختم کریسوں۔ لیکن بہرحال ٻہوں ݙکھ تھئے یار، میݙے کنے او الفاظ کائنی جو میں تساں دوستیں کوں ݙساں یا سݨاواں۔